ظلم آ ايڏا ڪوپ، مهمان ته ڏس هن گهر ۾ کٽن ئي نٿا، رڳي پيئن به چانهه ٿا، اڳتي هنن کي چانهه ۾ جلاب وٺي ڏجن، پيئن ته ڦٽا ٺاهيندا وتن، ظلم آ، ڪم به مان ڪيان، ٿانو به مان ڌوئان، ٻوهاري به چپ سان مان ڏيان ۽ هيء ميڊم ڪندي وتي عشق، عمر لڀ نه ٺهه، جتي مون کي ٽاڪو سيٽ به نٿي ڪرڻ ڏي. مري وئي آهي هتي ته پاڻي جي. ها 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 مار پوي هي ٻاٽو هي ٻاٽا ساڙي ڇڏيا ٿي ساڙي ڇڏيا ٿي ٻاٽا هي منهن تي گهمائي. واٽيون مين ٻاٽا. واٽيون مين ديڳڙي وري ٻاٽا واٽيون. اهو ڇا مان مليندم. تون نه مليندين ٻيو ڇا هن ۾ اندر ڪلٽيون ڏي ڪلٽيون ڏي صاف ڪري ڌو. ڪاري ڪيڏي آ هي مان ملي ئي نه سگهندم مليندم گذاري ويندم. ڀلي گذاري وڃ ها مئي ته پوء وري پئين. هي پنهنجي سوٽ کان ڌورائي. سوٽ کان ٿي ايڏو ڌورائي. سارو آ رڳي ويٺي کٽون ٿو ڇڃي. ها سوٽ ڇا ۾ کٽ ڇني. صندل ته اڌ ڀڳو اٿئي. ها هاڻي الله سوٽ بچائي. صندل ڀڳو آ. صوفا مون وارا ويا. ها رڳو پنهنجي ڏاج جي ڳڻتي ڇا هڪڙي کٽ ۽ سوفڙا مليا اٿس ليلامي سوفڙا اهي وڃي چئي هزارين جا مس هوندا هن کي ڏنو. چئين هزارين جا چاليهين هزارين جا اٿئي. چاليهين هزارين جا آهن. رسيد پئي اٿئي چاچي. ڇا جي رسيد سر اها به ڏيندا آهن هلڪي ڦلڪي جي به سڀ رسيد. ڪو توهان وانگر ٺٺينگ ٿورئي آ. توهان کي گهر ۾ ڪجهه ناهي ته اسان کي نه هوندو. اسان ٺٺي ڪئون. نه امير آهو ڪروڙپتي هو سولر جون ايسيون لڳيون پيون اٿو. شڪر آ الله جو الله جي هوا ٿي لڳي پئي هاڻي سوٽ کي چيو اٿم ته مون کي وٺي ڏيندو سولر به وٺي ڏيندو ۽ سولر وارا پکا به چيا اٿمانس ٻه هڪڙو توهان هلائجو مرجو وڃي هڪڙي تي سوٽ ۽ اسان سمهنداسين. منهنجي ته زندگي حرام آ توهارو پٽ آهي ڪاٿي جو مان مران. نوڪري نه ڪري ڇا منهنجو پٽ بس تنهنجون ڊيوٽيون ڏي. الائي ڪهڙي نوڪري آ. جي جي فضيلت بيگم. ڳالهه جي ٻڌ جي سوٽ چاچي جي هن ها. پنهنجي سوٽ کي جي ٽڪيٽ. منهنجي ڳالهه سڻ منهنجا لٽا به ڪپڙا به ڌوئڻا آهن اهو ڪير ڌوئيندو. هي ڪپڙا اٿس شاميانا مان ڪانه مائي ڌوئندي مانء. توکي نه ڌوئڻا هوندا ٻيو ڪنهن کي ٻه لٽا وٺي چانس سڏ ڪيانس. هن ڌوٻيء کي ڏئي اچو مار پئين. هن پنهنجي سوٽ جي ٽڪيٽ ڪٽرائي ٽرين جي. اهو چئين ته مان شام ويهاري اچان چانس. ويچارو ٽنگ کان معذور آ، پئسا به نه وٺندس. ڇو معذور ٿئي، معذور ٿي تون. نه، موٽائي ڇڏيس پنهنجي ڳوٺ. نه ويندو مان ڳوٺ، تنگ اهو ٿي اتي ئي وئي هوندو، آهيان، ها. تنگ. جيڏي مهل ڏسي اهو چپ ڪڍيون ويٺو آ. چپ ڪڍيون ويٺو آ، اهو اتي ئي هوندو. منهنجي دعا اٿس اتي ئي رهندو، ٻارن ٻچن وارو ٿيندو، هتي ئي رهندو، ها. بس سوٽ اتي ئي هوندو. چڱو گهڻو ڳالهائي وئين آهين ان جملي ۾ ٻارن ٻچن وارو. ها ٿيندو معنيٰ ڇو؟ تون ٻچڙا به ڄڻيندينء. مان ڇو ڄڻيندم؟ سوٽ جي شادي ڪرائيندم، تون ڇڪ ڇو ٿي ڪرين؟ ڇڪ ٿي ڪرين، مان سڀ ٿي سمجهان، پڪ ٿي ڪيان. مون کي رڳي موقعي جي تلاش ۾ آ ته ڪجهه ٿئي ۽ پوء مان کي ائين هينئر ته معشوقه مان کي ڏهه دفعا فون ڪئي آ، چئي ٿو تون ڪوڙي آهين، تون شيطان آهين، تون منهنجي ماء جي خلاف ٿي مون کي ڀڙڪائين. يقين نه ٿو ڪري. سڃاڻي وئي نه. سڃاڻي وئي نه معشوق توکي سڃاڻي ويو نه ته تون شيطان آ تون امان جي گلا ٿي ڪرين سڀ ڪجهه سمجهي ٿو نه پوء به نٿو شرم اچئي ته مان سس جي گلا ڪيئن ٿي ڪيان منهنجو مٽ آ سوٽ آ ٻي ڳالهه ٻڌايانء سوٽ سڄي عمر منهنجي انتظار ۾ شادي نه ڪئي اٿئي. نه ڪئي. معشوق جي پيء سان مان شادي ڪئي تڏهن به منهنجو انتظار ڪيائين شادي نه ڪيائين. پوء ائين ڪلام چوندو هو، پيار جي مرضي آهي، پاڻ کي جاتي گهرائي، هر حڪم تنهنجو. ٻڏي مرڻ جو مقام آ، چاچو هجي ها ته خودڪشي ڪري ڇڏي ها ته ان جي زال جا ڪم ڏس، اچ اي معشوق، يا تون هن گهر ۾ رهندينء يا مان يا اهو توهارو سئوٽ. مان کي معشوق جو پيء وڻندو ئي نه. جي. مان سمهان پيو. ها. ويهاڻو ڪنو ايترو ڪنو ويهاڻو هن کي عقل ئي ناهي ڪي ويهاڻو ٿو ڇڏي. سو ٽرامو تنهنجو هن کي سمجهاء مان سمهڻو به آهي مون کي. هاڻي ٻيو سال آ اهو ويهاڻو آ ائين ئي ٿا مار پئي سمهن وري اهو دهرائي ٿو. هي ڌوئڻو ٿي رک. چاچا هي ته ڏس ائين ئي ٿي ويو آ ويل مائيء جي رلهي پرتي ڪيو مون کان. پرتي نه مان رکانس ٿو سڀ رکانس ٿو پاڻ ٺيڪ آ ڌوئڻو ٿي بعد ۾. هل هل ٺيڪ آ توکي سڀاڻي ڌورائي ڏينديمانء. هاڻي ڌورائڻو ٿي مان سهڻو ها ڌورائي ٿي جائين ڌورائي ٿي جائين ها ننڊ ڪندومانء هاڻي ٿوري دير. ها ننڊ ڪر ننڊ ڪر هلي آ. چاچي سمجهاء پنهنجي هن ڪراڙي کي. ڇو ڪراڙو آ جوان آ ڪهڙي هن جي جوان عمر آ. آ ٻه ٽي ڌاري هڻائي ويٺا آهن جوان آ. ڇا جي ٻه سال پهريون ميٽرڪ ڪئي اٿئين. ميٽرڪ هاڻي نه انٽر قبر ۾ ڪندو. ها انٽر قبر ۾ ڪندو تون رڳو پٽيس ويهي ڪري پر مان ڪاڏي وڃان مري وڃان اهڙي زندگيء کان. ڇو؟ مان پي ايڇ ڊي ٿيل آهيان ٿانو ٿي ويٺي ڌوئان. پي ايڇ ڊي ٿيل هجئي يا ايم اي ٿيل هجئي، اسان وٽ اهي ڪم ڪرڻا ٿي، ها. مون کي پهرين خبر هجي ها ته هلندڙ نڪاح مان ڀڄي وڃان ها مان. ٽينڊ ويهاري سان ڀڄي وڃان ها. نڪاح مان ڀڄي وڃين ها؟ ها ته ههڙو مون سان اڳتي هلي ظلم ٿيندو، منهنجو فيوچر تباهه. ڇا جو فيوچر تنهنجو؟ فيوچر هو تنهنجو، تون هيئن ڪروڙ پتيء گهر مان پئي اچين، سڃي ڪنهن جاء جي، سڃي، ڪوئي توکي وٺي ئي نه پيو، مون کي ايلاز ڪيا هو تنهنجي پيء ماء. ها ها. ها. انهن کي خبر نه هئي، نه تنهنجي، نه تنهنجي سئوٽ جي، نه توهاري پٽ جي سچائيء جي خبر نه هئي. اها وچ تي جيڪا دلال هئي نه، ان ابتا ڪم ڪيا آهن. مون کي چيائين اهڙو سهڻو آ ۽ ڇا ته خاندان آ. واش رومن ۾ به اي سيون لڳل آهن. منهنجو پٽ سهڻو ناهي؟ هتي ته واش روم کي ڀت ئي ڪانهي، بس ائين برپٽ لڳو پيو آ. اچي سج لٿو آ، خير سان ٿانء ٻانء ڌوئي ۽ اچي هيڏو ٿوري ٻهاريء ٽڪري ڏي صفائي ڪري کٽون ٻٽون ٻاهر ڪڍ ۽ هنڌ وڇائي ڏي مان کي ته مان ليٽان مون کي سور آ چيلهه ۾ ڏاڍو سڄو ڏينهن ڪم ڪيو اٿم نڀاڳي رن مان ڦاسي ويس. مون کي ته روئڻ ٿو اچي هي ڪم ڪري ڪهڙو ٿي جو هن کي ٽنگن ۾ ٿو سور پئي. ڪم ته ٻيو ٿو ٿئي پر ٽنگن ۾ سور ۽ ٿانء نلڪو به ڪانه اٿن ايڏا غريب آهن وٺي ڏيون حڪومت کان نلڪو هڪڙو.